дар толори шӯъбаи фарҳанги шаҳри Турсунзода бахшида ба рӯзи шашмақом чорабинӣ баргузор гардид. Дар ин ҷамъомад раиси шаҳри Турсунзода муҳтарам Вализода Абдуқодир Исуф, меҳмонон аз вилояти Сурхандарёи Ҷумҳурии Ӯзбекистон, кормандони корхонаву ташкилот, идораву муассисаҳо ширкат намуданд. дар навбати аввал раиси шаҳри Турсунзода муҳтарам Вализода Абдуқодир Исуф ба минбар баромада қайд кард ки шоҳасари гаронқимати мусиқии суннатии халқи тоҷик Шашмақом дар шукӯҳу ҷалоли ғоявӣ дар радифи шоҳномаи Безаволи Фирдавсӣ, Маснавии маънавии Мавлоно, ғазалиёти Саъдиву Ҳофиз ва дигар шоҳкориҳои адабиёти пурғановати классики ҳазорсолаи тоҷик ҷой дошта дар хазинаи бои фарҳанги миллат чун дуру гӯҳари суфтаи пурҷило маскан гирифтааст. با تشبث و سیاست فرهنگ‌پرورانه محترم پیشوای ملت از جانب یونسکو نیز ششمقام همچون شاهکاری فرهنگی بشریت پذیرفته شده و شهرت جهانی کسب نمود. در شهر تورسنزاده نیز استادان و هواداران ششمقام زیاد شده. طبق قرار رئیس شهر تورسنزاده سال 2000 در نزد شعبه فرهنگ انسمبل کسبی ششمقام با 12 واحد کاری به فعالیت شروع نمود. این دسته هنری در تمام چهاربینی‌های فرهنگی فعالانه اشتراک نموده. در تطبیق معنوی ساکنان شهر سهمی مناسب می‌گیرد. خلقی تمدن‌آفر و کهن‌بنیادی تاجیک در این شاهسر موسیقی خش درد و ارمان، امید و آرزو و تاریخ چندین هزار ساله خش را درج نموده است. از این رو در هر لحن و نوا و آهنگ و سرود ششمقام گریه و خنده، فراق و وصال، درد و درمان، حزن و سرور چون دانه‌های مروارید و دور شده بستند. در رفت چوربینی از طرف صنعتکاران شعبه فرهنگ شهر تورسنزاده سرود و ترانه‌ها از ژانر ششمقام با یک سنت والای مقام سرایی پیشکش حاضرین گردانده شد. باید تذکر داد که در چوربینی مذکور اهل هنر و صنعت ولایت سرخندریای جمهوری ازبکستان بردیوف محمد شریف، عثمانوف عبداللطیف شرکت داشتند و نزد اشتراکداران همایش ترانه‌های زیبای خود را پیشکش ساختند. در فرجام به مهمانان جمهوری ازبکستان از طرف مقامات اجرایی حکومت دولتی شهر تورسنزاده جامه و کتاب تاجیکان در آینه تاریخ پیشوای ملت محترم امالی رحمان و کتاب آیین صنعت ششمقام سرایی تقدیم کرده شد. همچنین هنرمندان شعبه فرهنگ خصوصا مقام سرایان از طرف مقامات محلی با تحفه‌های پولی سرفراز گردانده شدند. عبدالقادر حسنov